ساڑا جیڑا نا اے ڈے اینڈ نائٹ ولاگ ہے۔ اے ساری سائیڈ جیڑی ہے نا مکمل ہوئی گئی ہے۔ ہن بس جسٹ اک کارنر جیڑا نا او رہی گیا ہوا ہے، جتھا جناب کنکریٹ آلی گڈی کھلنی سی نا، اتھا پانی نا ٹینکر آئی گیا۔ تے ہن جناب اس پمپ کی دھوسن اور سامنے تساں کی نظر اچھنا ہوسی کہ جیڑا پائپ وغیرہ لگے سن، او سارے لاہی چھوڑے اور پائپاں وغیرہ کی جناب یہ دھون لگے۔ میں سوچیا تساں کی اک دفعہ نا کمپلیٹ اس نا ویو کروائی چھوڑاں ٹاپ اپروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اگین اج تساں کی دساں نائٹ ولاگ، اور اس لے تقریباً رات نا 8 بجے نا ٹائم ہے، اور امید یہ ہے کہ انشاءاللہ 2-3 گھنٹے نے اندر اندر جیڑا تے کنکریٹ پروسیس شروع ہے، جس نے تساں کی میں سٹارٹنگ ویو وی تکایا سی کہ پہلی گڈی جناب اتھا کتنے بجے پہنچی سی اور کنکریٹ سٹارٹ ہوئی سی۔ اور اج جناب انشاءاللہ تساں کی اینڈنگ پوائنٹ وی دساں کہ جناب کتنے بجے تک کنکریٹ جیڑی ہے نا او فائنل ہونی ہے۔ تے موجود ہاں اس لے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر۔ تے جلدی نال کرنے آں جناب اج نے ولاگ نا سٹارٹ۔ تے تساں کی دسنے آں کہ جناب اتھا کیا صورتحال ہے، کنکریٹ پروسیس جیڑا او کتھے تک پہنچیا ہوا ہے۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے ویلکم آخنا جناب میں اج نے نیو ولاگ وچ۔ تکنے پیو ویو لاسٹ آلے پلر نا، اور واضح تساں کی نظر اچھنا ہوسی کہ کنکریٹ جیڑی ہے او تقریباً 85، 90% جیڑی ہے نا او مکمل ہوئی گئی ہے، اور تھوڑا جا ایریا جیڑا تساں کی نظر اچھنا پیا او رہی گیا ہوا ہے۔ تن تو چار گڈیاں جیڑیاں ہن، او اتھے ایڈوانس آنی کے کھلتی ہن، اور سامنے تساں تکنے پے ہو کہ کنکریٹ جیڑا پمپ ہے، اس نے نال گڈی کھلتی ہوئی ہے۔ اس تو بعد اگر تساں کی اس سائیڈ دساں، اس سائیڈ وی گڈی ہے۔ امید یہی ہے کہ ہور تھوڑی دیر تک نا اے جیڑا فائنل ہوئی جاسی سارا کنکریٹ نا پروسیس۔ میں سوچیا کہ تساں کی پہلی گڈی جیڑی ہے نا اتھا کنکریٹ نی کس ٹائم پہنچی سی، کس ٹائم جیڑا نا کنکریٹ سٹارٹ ہوئی سی، او تساں کی دسیا سی۔ تے میں کہیا وی اینڈنگ پوائنٹ ہے جیڑا او وی تساں کی ضرور دسنا چاہینا میں کہ کنکریٹ جیڑی ہے نا او کتنے بجے فائنل ہوئی ہے۔ اور نائٹ ویو جس طرح کہ تساں ماڑے لاسٹ ولاگ دو تکے سن، جس لے اس بیڈ کی جیڑا نا او سائیڈاں جیڑیاں نے اس دیاں چوڑیاں کیتیاں گئیاں سن اس ٹائم، اور اے تے اک اس تو وی اپر سی، لیکن ہے کہ گڈیاں جیڑیاں نے نا زیادہ کری کے انہاں نی تعداد جیڑی ہے او انہاں ودھائی ہے، اور ڈے نائٹ جیڑا انہاں کم کیتا ہوا ہے، اور ماشاءاللہ کم جیڑا ہے نا او بالکل فائنل ہونے آلا ہے الحمدللہ۔ کیونکہ سب تو جیڑی مین ٹینشن ہے نا، او ساڑے تکنے آلیاں کی وی میں سمجھی سکنا واں، اور جیڑے اتھا کم کرنے پے انہاں کی وی ایہہ ٹینشن ہے کہ پانی جیڑا نا او منگلا ڈیم نا او اچھنا سٹارٹ ہوئی گیا ہوا ہے، کیونکہ گرمی نی جیڑا نا او شدت ہوئی گئی ہے اور ٹیمپریچر جیڑا نا او ودھی گیا ہوا ہے۔ تے اس وجہ تو جیڑا نا گلیشیئر پگھلنا سٹارٹ ہوئی گئے نے اور سارا جیڑا او پانی ہے نا او منگلا ڈیم نے اندر اچھنا شروع ہوئی گیا ہوا ہے۔ تے جنہاں بندیاں نیاں کنکاں شنکاں لگیاں ن ڈیماں چ، او وی کافی زیادہ پریشان ہن، کیونکہ کچھ ایریے ہن جیڑے ایسے کہ جنہاں چ کنکاں اجے تک پکیاں کونی، تے کیونکہ او اینڈ پر جیڑا نا کنک راہنے نا، تے اس واسطے انہاں کی وی پریشانی ہے۔ اور برج نے کم وچ وی اساں کی بہت زیادہ ٹینشن ہے کہ اللہ کرنا اگر اک مہینہ وی اور مزید ٹائم ملی جانا، تے انشاءاللہ ملسی وی۔ تے فیر اے ہے کہ اسلام گڑھ سائیڈ وی مکمل ہوئی جائے، اور بیس آلا کم جس لے فائنل ہوئی جاسی نا، تے فیر باقی جیڑا ٹاپ آلا کم ہے، اس نے انشاءاللہ پریشانی نہیں ہون لگی، او اے مینج کری لیسن۔ تے باقی ہے کہ چلو مزید تساں کی تھوڑا جیہا نا دوسری سائیڈ تو میں ویو کروانا واں، اور تساں تکو کہ جناب کتنا کم جیڑا نا او فائنل ہوئی گیا وے، اور تھوڑا کم جیڑا او اتھا رہی گیا کنکریٹ نا۔ رات نے 10 بجے نا ٹائم ہے اور اجے تک جناب کنٹینیو ہے کم۔ تے ہن تساں کی میں لئی کے جائی رہیا واں بڈے نے اپر۔ تے اگین پھٹے نے پلے پر، بسم اللہ الرحمن الرحیم۔ اب کولوں ویو تساں کہ بیس جیڑی ہے او فائنل ہوئی گئی ہے۔ اے تکو۔ اے ساری سائیڈ جیڑی ہے نا مکمل ہوئی گئی ہے۔ ہن بس جسٹ ایک کارنر جیڑا نا او رہی گیا ہوا ہے۔ اور فائنلی اور 1 گھنٹے نے اندر اندر جناب اے، بلکہ ادھے گھنٹے نے اندر ہی اے فائنل ہوئی جاسی۔ بالکل لاسٹ کارنر رہی گیا اور اس نے اپروں فنیشنگ جیڑی ہے نا او مکمل کرسن۔ تے مڑی کے جناب اے بیڈ نا جیڑا نا کنکریٹ بھرائی نا کم او مکمل ہوئی جاسی۔ اساں بالکل جناب آخری لمحات تکن لگے او کنکریٹ نے۔ اس نال جناب اس بیڈ نی جیڑی کنکریٹ ہے نا، او فائنل ہوئی چکی ہے، الحمدللہ۔ اے تکنے پے او کہ لاک جیڑا نا، بینڈ آلا لاک ہے جیڑا، او وی کھولن لگے ہوئے نے اور پمپ جیڑا نا بالکل آزاد کری چھوڑسن۔ اے تکو جناب، یہ جناب بالکل آخری لمحات اور جناب تکنے پے او کہ ہن ساریاں چیزاں جناب اتھا کلوز وغیرہ کرسن اور کنکریٹ نا پروسیس جیڑا وے او ختم ہوئی چکیا وے میرپور آلی سائیڈ پر، اور نیکسٹ انشاءاللہ جیڑا کنکریٹ نا پروسیس ہوسی نا او اسلام گڑھ آلی سائیڈ ہوسی۔ اساں تکنے پے او کنکریٹ پمپ نے اندر جیڑی کنکریٹ سی نا، او اس کی باہر کڈنے پے۔ اس لے رات نے تقریباً جناب 11:30 ہونے آلے ن اور اے تساں جیڑے اختتامی مناظر تکن لگے ہو ماڑے چینل پر کہ کنکریٹ نا جیڑا پروسیس ہے میرپور آلی سائیڈ پر، سامنے تساں کی ویو سارا نظر اچھنا پیا، او مکمل ہوئی چکیا ہوا ہے الحمدللہ۔ اور اساں دعا کرنے آں کہ اللہ کرے کہ پانیاں نے اچھنے تو پہلے پہلے جیڑا نا میرپور آلی سائیڈ جس طرح کمپلیٹ ہوئی گئی ہے اس بیڈ نا کم، اسے طرح اسلام گڑھ سائیڈ وی جیڑی ہے مکمل ہوئی جائے، تاکہ بیس آلا کم جیڑا فائنل ہوئی جاسی تے پھر اوپر آلے کماں چ اتنی پریشانی نہیں ہون لگی، پھر بے شک پانی آئی وی جائے تے مسئلہ نہیں ہون لگا انشاءاللہ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ اے تساں کی میں نائٹ ویو جیڑا سی اج رات نا تکایا ہوا اور تساں کی دسیا کہ کتنے بجے جناب اتھا کنکریٹ جیڑی ہے اینڈ ہوئی ہے۔ تقریباً اس لے رات نے 11:30 ہونے آلے نے اور اس لے جناب بالکل اینڈ ہوئی چکی ہے اس لے کنکریٹ۔ انشاءاللہ اسے ولاگ وچ ہی نا تساں کی ہن جیڑا نا صبح نے ٹائم انشاءاللہ میں اتھا پانی نی صورتحال وی دساں اور اتھا کیا ہے جناب نویں اپڈیٹ او وی تساں نال کل شیئر کرساں۔ تے اس لے رات نے ٹائم تو مکی جناب میں اجازت دیساں، تے صبح ہن کل انشاءاللہ تساں نال دوبارہ ملاقات ہوسی اسے ولاگ نے اندر۔ ویلکم بیک آخنا جناب، تساں کی نیکسٹ ڈے چ، راتی نا جیڑا جتنا پروسیس سی نا کنکریٹ اتھا مکمل ہونے نا، او تساں تکیا ہوا ہے۔ اور میں تساں کی دسیا سی کہ انشاءاللہ صبح نی جیڑی ایکٹیویٹی ہوسی نا، او وی تساں کی نال دساں۔ ویسے نارمل ہونا وے یا ڈے ولاگ ہونا یا نائٹ ہونا، لیکن ماڑا جیڑا نا اے ڈے اینڈ نائٹ ولاگ ہے۔ تساں پہلے نائٹ جتنا سارا ویو تکیا ہوا ہے، اور جناب ہن ایک بہت خوبصورت جا دن، اج ہے جناب 16 اپریل اور بدھ نا خوبصورت خوبصورت جا دن ہے۔ تے اچھو تساں کی ویو تکاساں دیہاڑ نے ٹائم اپر جلے کنکریٹ اس نے اندر بھرن گئی ہے تے او کیا جا ویو ہے۔ اور نال جناب تساں کی ویو تکانے آں پانی نی کیا پوزیشن ہے اس لے۔ تے اچھو جلنے آں تے اس تو بعد جناب اے ولاگ اینڈ کرساں انشاءاللہ۔ سارے تو پہلے تساں اے تکنے پے ہونا، کل میں تساں کی دسے سن اے سپورٹاں جڑیاں چھوٹے جڑے پائل کیپ ہن نا، انہاں نے اوپر اے جڑا نا فکس ہوسن بیساں ساریاں۔ اے تساں تکنے پے ہو اتھا جڑا نا گڈی اپروں لائی چھوڑیاں۔ اے تساں تکنے پے ہو دیہاڑی نا ویو، اور راتی میں تساں کی اس نا فائنل جڑا ویو ہے، او تساں تکایا سی۔ تے تکی سکنے ہو کہ لیبر جڑا نا آئی گئی ادھر، جڑے سائیڈ اپروں رستے وغیرہ بنائے سن، جڑے پٹے ٹے لائے سن، او لائی چھوڑے نے۔ تے جتھوں جتھوں ہن ضرورت ہوسی، اتھوں اتھوں شٹرنگ وی جڑا لانا نا اج سٹارٹ ہوئی جاسن۔ اے ویو تساں تکنے پے ہو ڈفرنٹ اینگل توں، اور تساں کی پانی وی جناب نا پارلے کارنر وچ نظر اچھنا ہوسی کہ پانی جڑا نا بہت زیادہ اتھا سپیڈ جڑا نا دئی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ وی تکنے پے ہو کہ کنکریٹ پمپ جڑا اجے اتھی پیا ہوا ہے، باقی پائپ وغیرہ تساں کی دسے سن راتی کھولے سن۔ تے اچھو ہن جلنے آں پانی آلی سائیڈ، تے تساں کی او سائیڈ ویو تکانے آں کہ اتھا جناب اس لے کیا کنڈیشن ہے۔ اے تساں تکنے پے ہو ویو جناب 16 تاریخ نا بدھ دن نا کہ پانی نا جڑا پریشر ہے نا او کافی زیادہ تیز ہوئی گیا ہوا ہے۔ سپیڈ وی تساں تکی سکنے ہو کہ پانی نی بہت زیادہ تیز ہے۔ فی الحال اے ہے کہ اے جتنا پانی ہے نا اے سارا اگے جائی رہیا ہوا ہے جڑی کس آلی سائیڈ پر، اور جڑی کس آلی سائیڈ جڑی ہے نا او بہت بڑا جڑا اتھا ذخیرہ ہونا ہے، اور اے پانی فی الحال اسے لیول اچ ہی رہسی، اس تو اپر انشاءاللہ اے پانی نہیں جان لگا۔ او تے جس لے جڑی کس آلی سائیڈ پر جلے نا فل اپ ہوئی جانا، اور کم از کم اس کی وی تقریباً جڑا نا مہینہ لگی جانا، کیاں کہ کافی زیادہ ایریا ہے۔ جس لے او فل ہوئی جاسی تے فیر اتھوں پانی جناب نا اس نالے چوں اپر ہونا سٹارٹ ہوسی۔ تے اساں دعا ہی کرنے آں کہ فی الحال جڑا وے اگلا ایریا جڑا وے جب تک او فل ہونا تب تک جڑا نا اسلام گڑھ آلی سائیڈ ہے جڑی، اس نا کم جڑا وے نا او کوئی کول پہنچی جائے۔ تے باقی ہوسی اوہی جڑا اللہ کی منظور ہونا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ، ڈے اینڈ نائٹ ولاگ، اور اس سے نال اج نے ولاگ کی میں اینڈ کرساں۔ تساں کی جڑا نا میرپور آلی سائیڈ نی کنڈیشن وی دسی ہے، اور پانی نی کنڈیشن وی اج نی دسی ہے، اور راتی جناب جڑا کنکریٹ نا پروسیس سی، او وی تساں کی میں مکمل دسیا ہوا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیے، دعاواں یاد رکھیے، اور اپنا فیڈ بیک لازمی دوے کمنٹ باکس وچ۔ اے ساڑی طرفوں ایک حوصلہ افزائی ہونی ہے۔ اس سے نال مکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔